بسم اللہ الرحمن الرحیم۔ سبھݨے معزز دوستیں کوں السلام علیکم۔ میں تہاݙا ہوسٹ محمد شاہد شارق بالی۔ جیویں جو تہاکوں پتہ ہے، روز ہک سوہݨی شخصیات نال، سوہݨے سوہݨے فنکاریں نال ملاقات کریندوں۔ اڄ وی اساں ہک خوبصورت شخصیات دے نال موجود ہیسے۔ انہاں دی مہربانی، ٹائم ݙتے نے۔ تے دوستو، مزید چنڳیاں چنڳیاں ویڈیو ݙیکھݨ کیتے میرا چینل بے ملک نواب ضرور سبسکرائب کر تے میری حوصلہ افزائی کریسو، میری ہیلپ کریسو تے نال گھنٹی والے بٹن کوں ضرور دبیسو تاکہ میری آوݨ والی ہر نویں ویڈیو تہاں تک پہنچ سڳے۔ تے میں تہاݙا ٹائم ضائع کیتے بغیر دعوت ݙیساں، ایں ݙوہڑے دے نال انہیں کوں دعوت کلام ݙیساں کہ تخلیق تھئی ایں دنیا دے ہر کم توں پہلے توں ہاویں۔ تخلیق تھئی ایں دنیا دے ہر کم توں پہلے توں ہاویں۔ توں ہاویں ہر ہک خول دے وچ، ہر خم توں پہلے توں ہاویں۔ واہ، واہ، واہ۔ تیݙی نسبت نال نصیب ولیے، ہر غم توں پہلے توں ہاویں۔ میکوں شارق قسم ہے آدم دی، آدم توں پہلے توں ہاویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سئیں، تے میں ہݨ دعوت کلام ݙیساں، نعت رسول مقبول سݨویسن تے سوہݨے سوہݨے ݙوہڑے وی سݨویسن۔ اڄ انہیں کوں گزارش کیتے سے، دوست وی آکھدے پئے ہن، اڄ او ترنم دے نال سݨویسن، اپݨی خوبصورت جئی کومل جئی سُر دے نال آپ کوں نعت سݨویسن تے ݙوہڑے سݨویسن۔ سئیں، آپ سمجھ تے ڳئے سو، میرے ٻہوں ہی پیارے دوست شفیق عمر سئیں، شفیق عمر سئیں۔ مہربانی سئیں۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ ہاں، جیکوں رب اپݨا محبوب بݨائے، جیکوں رب اپݨا محبوب بݨائے، ایں شاہ ثقلین دی حد کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیکوں رب اپݨا محبوب بݨائے، ایں شاہ ثقلین دی حد کائنی۔ سبحان اللہ۔ جیکوں رب دا عرش عظیم چمے، ایندے پاک نعلین دی حد کائنی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او بن پردے رب کوں نال ݙٹھے، قوسین چ نین دی حد کائنی۔ جیویں عمر ہے نانا شان والا، اوویں حسن حسین دی حد کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیویں عمر ہے نانا شان والا، اوویں حسن حسین دی حد کائنی۔ شاکر صاحب، تساݙی توجہ ہووے، تہاݙے حکم دے تعمیل کریندے ہوئے ہک ݙوہڑا میکوں یاد آ ڳئے حسین پاک دی شان دے وچ۔ سبحان اللہ۔ ہاں، نبی دی گود اچ اے لال پلدے، علی دی صورت دے نال رلدے۔ سبحان اللہ۔ بتول ایکوں روایا نہ کر، حسین رووے تاں عرش ہلدے۔ سبحان اللہ۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، جݙاں ڳل شبیر تے خنجر چلے، آذان حسین حسین کیتے۔ سبحان اللہ۔ بے شک۔ ترنم دی بدلے نہ پئی۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، جݙاں ڳل شبیر تے خنجر چلے، آذان حسین حسین کیتے۔ میدان ݙو خون حسین دا اے، میدان حسین حسین کیتے۔ تے چوں طرف نداواں درد بھریاں، اسمان حسین حسین کیتے۔ نیزے دی عامر نوک اتے، قرآن حسین حسین کیتے۔ سبحان اللہ۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ توجہ کرو۔ سبحان اللہ۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ سبحان اللہ۔ او سر انج ٻولے، دھڑ انج ٻولے، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ سر توڑے عامر شام چ ڳئے، منزل قرآن دی رکی نہیں۔ سبحان اللہ۔ کربلا دی زمین تے امام علی اکبر علیہ السلام تلوار چا تے جیویں کھڑے تھئن، ݙو قدم مبارک اڳے دے چاتن تے کوفی سارے بھڄݨ ڳئن۔ توجہ کرو شارق صاحب۔ تے پچھوں امام حسین آواز ݙتے، کوفی سمجھے کہ خود پاک علی آ ڳئے۔ اتنی دہشت ہئی۔ تے پچھوں امام حسین آواز ݙتے، میݙا پتر علی اکبر رک ونڄ کہ جنگ لڑݨ حسین جے آواں ہا۔ ہاں، جنگ لڑݨ حسین جے آواں ہا، اے پردے دار نہ آنا ہا۔ نہ سیݨ سکینہ نال ہوندی، اے شیر خوار نہ آنا ہا۔ پئے عامر مرض دے بستر تے، سجاد بیمار نہ آنا ہا۔ میݙا ہک عباس وی کافی ہا، کئی رشتے دار نہ آنا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا ہک عباس وی کافی ہا، کئی رشتے دار نہ آنا ہا۔ اتھوں میں آکھݨ چاہندا ہاں نا، ہک میکوں قصیدہ یاد آ ڳئے کہ لوک حسین پاک دی اپݨی، ایہو منیندے نے، اساں حسین پاک دی آمد تے ولادت تے خوشی منیندے پیوں کہ میݙا مولا حسین آ ڳئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙا مولا حسین آ ڳئے، چن زہرا دا آیا، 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 ہر مومن کوں چین آ ڳئے۔ سبحان اللہ۔ او میݙا مولا حسین آ ڳئے۔ توجہ کرو سکے، پڑھ بسم اللہ، جھولی دے وچ پاک بتول نے پایا، کہ جیندی امڑی پاک بتول ہووے، اوندا کیوں نہ پتر شبیر ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیندی امڑی پاک بتول ہووے، اوندا کیوں نہ پتر شبیر ہووے۔ ہووے لال علی دا لخت جگر، پتا زہرا پاک دا کھیر ہووے۔ او جیکوں واہ لوک حسین آکھے، اوں کھیر دی پر تاثیر ہووے۔ جݙاں چڑھ نیزے قرآن پڑھے، حیران ہتھوں تقدیر ہووے۔ کہ پڑھ بسم اللہ، جھولی دے وچ پاک بتول نے پایا، پایا۔ پیر حسین کوں نانے چا تے واضح اے فرمایا۔ پیر حسین کوں نانے چا تے واضح اے فرمایا۔ کیا واضح فرمایا؟ کہ دین نہ مونجھا تھیوے، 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 تیݙی زینت تے زین آ ڳئے۔ او میݙا مولا حسین آ ڳئے، میݙا مولا حسین آ ڳئے۔ کہ رحل رسول اچ جس دم آیا ناطق پاک قرآن۔ سبحان اللہ، سبحان رحل رسول اچ جس دم آیا ناطق پاک قرآن، مرحبا دے نعرے لڳ ڳئے، نوری تھئے حیران۔ مرحبا دے نعرے لڳ ڳئے، نوری تھئے حیران۔ کیوں حیران تھن؟ کہ ہر پاسوں ہن خوشیاں، خوشیاں، خوشیاں۔ اڄ مونجھاں تے بین آ ڳئے۔ سبحان اللہ۔ اڄ مونجھاں تے بین آ ڳئے۔ او میݙا مولا حسین آ ڳئے۔ آخری مقطعے تے توجہ کریسو۔ سبحان اللہ۔ کہ مجرم بݨ تے محشر دے وچ امتی جس دم آون۔ مجرم بݨ تے محشر دے وچ امتی جس دم آون، او جݙاں ویسوں قبر اندھاری وچ، آ پچھسن خاص سوال، نہ پچھسن کوئی حال حوال ٻیا، ہک پچھسن نیک اعمال۔ محبوب دے بارے پچھسن اتھ، جئیں لہݨی آن سنبھالے۔ اساں آکھݨے عمر نکیریں کوں، ساݙا وارث او لڄپال۔ سبحان اللہ۔ مجرم بݨ تے محشر دے وچ امتی جس دم آون، آون، روندا ݙیکھ کے میں حاضر کوں پاک نبی فرماون۔ روندا ݙیکھ کے آپاں ساریں کوں پاک نبی فرماون۔ کیا فرماون کہ آقا آکھن، آقا فرماون، چھوڑو، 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 میݙے پتریں دا فین آ ڳے۔ سبحان اللہ۔ میݙے پتریں دا فین آ ڳے، میݙا مولا حسین آ ڳے، میݙا مولا حسین آ ڳے۔ آخر دے وچ اجازت گھندے ہوئے میں ݙو مصرعے معاشرے دے حالات دے نال کہ او کیوں بھل ڳئی موت کوں موت والا۔ حضور، اے ٻی ویڈیو دے وچ، ایکوں کٹ تے ولا شروع کرو سائیں۔